خب برتن شیطان دار۔ توضیح دات کہ چونکا شیطان دار بریں۔ خب۔ الان اے اولی شیار، اے اولی بام۔ خب۔ پدا اے ششمی لاپ سیمو، اے پنچمی لاپ سیمو، اے چارمی لاپ سیمو، اے سیمی لاپ سیمو، اے دومی لاپ سیمو، اے اولی لاپ سیمو۔ خب، اشانی کہ برن نوں پدا دیاں ایشی ٹپو۔ اے جاگہ ٹپو۔ ٹپ گرے چے، ہنچو گپت چاغو گرے سرود چو برعکس نادیں چاغو ار رئی۔ بے حالتی گرے ٹپ بوریت۔ ٹپ اشک بوریت، اے جاگہ جاگہ روتو۔ اے جاگہ روتو۔ چون روت جوری برے کہ گو لاپ سیم درگیر مہ بوت۔ اگر گو لاپ سیم درگیر بو، گڑا شمارا نیل تو در راحت کار کنیت، مزاحم بوت۔ بے حالت جائے روتا در یاریت، پدا گو یک سیمے داغ کنے، یک ذرہ کڑک کنے۔ خب۔ نو ہنچو کہ توضیح دا وقت کہ شما شیاران بوری، گویا تو شے ارے گوین تی ارے بوئی۔ ادے گرے نادیت، بے حالت، ارے بویا۔ ادے کہ ناتش، نو چو اے شیارانا بے حالت بوری جہلادی کروے۔ بے حالت۔ جہل کنے لاپ سیمان و ہچک سیم منند انت۔ بے حالت۔ کاغذ ناتا بخاطر ایشی کہ ادا ما کار کنیں، کاغذ دگہ سرودا چہ اے ارہ مثلاً سرود زخمی مکن، پارہانی خراب مکن۔ شیطاندار برک خیلی مهم ہو، یعنی خیلی مهمیں کارے ہو و باید با احتیاط برک ببو۔ اگر یک ذرہ خراب برک ببو، یہ دندانہ چوڑ ببے، زمان کہ شما سیمانہ نادینے، شیطاندارا سیم پروشن۔ یا اود خرک مثلاً پروشن، بے حالت دست نادے کار کنیں۔ بے حالت کار کہ سیمانا کاملاً اے لاپ سیمانا برے جال۔ یعنی لاپ سیم پہ بریں جال۔ لاپ سیم نہ باز سرا بیں۔ فقط سہ سیم کہ ما سرایا مو یک زیل، یک ٹیپ، یک بام۔ آ سرا برگ بیں۔ بے حالت۔ نو وقت کہ شما برتیں، بے حالت برگ بو۔ بے حالت شما، چی شما برگ بو۔ نو پد یا ادا اے زلہ بے حالت شیارانی را برت، زلہ سراش برت۔ نو چند آنی کی رکنے کہ کجک بہتر جواب دن۔ ہمو دینی شما مثلاً سیم اتنا دے کہ زیل شما کجا بہتر جواب دن۔ اے مال زیل ہیں، چون زیل چندی ما شیار ارکنے بخاطر کہ کجا بہتر جواب دن، ما سیم ہمو دنا دیں۔ ٹیپ و بالا برگا بود، انچو کہ توضیح دا، اے ولی کی ٹیپ۔ خب پس دوستان توجہ کنیں، ایشی بو شیطاندار برگ۔ الان دوربین نزدیک کنیں، چاریت کہ بے حالت برتا شیطاندار۔ اگر شیطاندار شما خراب برگ بو، یہ دندانان شما خراب برگ بیں، الان چو ما کار کرتا سرود زخمی نہ ہو۔ دلیل شو کہ اے کاغذ امانات۔ اگر اے کاغذ ما منا دیں، اے ارہ سروز خراب کن۔ امید کناں کہ کسانی کلپ مورد پسند قرار بگرید۔ اللہ گنجی رحمتانے باہوٹ۔